الله الرحمن الرحيم والصلاة والسلام على أشرف المرسلين. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أرحب بكم من جديد في درس جديد من دروس اللغة الفرنسية المبسطة الموجهة لتلاميذ الطور المتوسط. في هذا الفيديو راح نشوفوا لا سويت تاع لا سيونس اللي شفناها المرة اللي فاتت، مراجعة عامة تاع لا كونجوغيزون. في لا سيونس اللي فاتت شفنا كامل لي طون اي لي مود دو كونجوغيزون وقتاش نستعملوهم، الحالات اللي نستعملوهم فيهم. على فان دو لا فيديو ديت لكم ان اكزرسيس دي فراز وين كاين لي فيرب الانفينيتيف وانتم فوزالي لي كونجوغي او مود اي او طون كي كونفيان. هذه هي الطريقه اللي تجي بها التعليمه في السوجي تاع ليكزامان. راح يعطوكم دي فراز دي فيرب الانفينيتيف اونتر بارونتيز ويقول لك صرفوا او طون اي او مود كي كونفيان. بدون إطالة راح نشوفوا لا كوريكسيون دو ليكزرسيس. نتمنى تكونوا حاولتوا في هذا ليكزرسيس. راح نشوفوا مع بعض لا كوريكسيون مع اون اكسبليكاسيون، سيتادير كي نصرفوا نخيروا لو طون اي لو مود كاين جوستيفيكاسيون على خيرنا هذا لو طون اي لو مود. نروح نشوفوا لا كوريكسيون. نبداو بلا بروميير فراز. Je pense que l'Algérie, le verbe posséder, un patrimoine riche et varié. في هاد la phrase راح نديرو le verbe posséder في le présent de l'indicatif. راح نستعملو le mode indicatif. Pourquoi? Parce que شفنا بلي les verbes d'opinion موراهم دايما يجي le mode indicatif. N'importe quel temps du mode indicatif. حنا شفنا مع بعض le présent راح نديرو le verbe posséder au présent de l'indicatif. نحو ER نديرو la terminaison E. شوفوا la deuxième phrase. Il faut que nous, verbe faire, attention à notre environnement. Alors, هنا شاهو le mode اللي نخيروه. هنا كما راكم تشوفوا رانا صرفنا le verbe faire comme suit patient. هذه la forme هي تاع le subjonctif. هنا علاه درنا le subjonctif présent parce que عندنا un verbe d'obligation. وشفنا من قبل بلي le verbe d'obligation دايما يجي موراه le verbe au subjonctif. On passe à la troisième phrase. Si l'homme continue à détruire la biodiversité, il, le verbe faire, son propre malheur. Alors, هنايا عندنا une expression de condition, proposition subordonnée séquentielle de condition اللي تبدا بلا conjonction si. Donc هنايا عندنا زوج قواعد تاع la conjugaison des verbes. si كي يكون معها le présent راح le verbe تاع la proposition principale يكون au futur simple. وإلا كانت سي مع l'imparfait, c'est-à-dire le verbe اللي يكون موراها في l'imparfait de l'indicatif, le verbe تاع la proposition principale راح يكون في الconditionnel présent. حنا واش من حالة عندنا si l'homme continue. هذا الverbe راه في البريزون de l'indicatif, c'est-à-dire le verbe تاع la proposition principale راح نديروه في الفوتور simple. يعطينا le verbe faire au futur, il fera. نروح نشوفوا la quatrième phrase. Notre planète sera sauvée à condition que nous, verbe être, conscients et responsables. هنا واش لو مود اللي خيرناه؟ لو مود كما راكم تشوفوا لو مود subjonctif. علاه شفنا ثاني قاعدة في l'expression de la condition لا proposition subordonnée séquentielle de la condition. عاودوا رجعوا لدروس لا غرامير اللي درناها تاع المراجعة العامة تاع لا غرامير. هذو à condition que, pourvu que, en supposant que et à moins que رايحين يجي موراهم le verbe au mode subjonctif. هنا درنا le subjonctif présent. Donc le verbe être au subjonctif avec le pronom personnel nous, تولينا nous soyons. نروح نشوفوا la cinquième et la dernière phrase. L'association Sauver l'Imzad est créée afin que ce patrimoine, verbe être, préservé. هنايا خيرنا ثاني le mode subjonctif. Pourquoi? Parce que شفنا في الدرس تاع la grammaire تاع la proposition subordonnée séquentielle de but afin que elle exprime le but. هنايا دايما الverbe مورا هذو لي locution conjonctif afin que, en vue que et pour que le verbe تاعنا نديروه au subjonctif. Le verbe être au subjonctif هنا يعطينا la forme suivante, soit مع sujet ce patrimoine اللي نعوضوه le pronom personnel il. أعزائي التلاميذ وصلنا لنهاية الفيديو. نتمنى إن شاء الله تكونوا استفدتوا من هذه المراجعة تاع لا كونجوغيزون. حاولوا برك تراجعوا لي فالور
تاع لي طون اي لي مود، ستادير وقتاش نستعمل هذو لي طون اي لي مود، وان شاء الله تجاوبوا بطريقه صحيحه نهار ليكزامان. دونك نتمنى ان شاء الله، نتمنى لكم التوفيق، ربي يكون معكم ان شاء الله في المراجعه، ونتلاقاو لا فيديو الجايه ان شاء الله، والحصص اللي جايه ان شاء الله راح تكون دي سوجي. نتمنى ان شاء الله نتلاقاو في الخير، والى اللقاء.